يا أرحم الراحمين. يا الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سيدنا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم أعز الإسلام والمسلمين، اللهم انصرنا واحفظنا والمسلمين جميعا. اللهم يا محول الأحوال أبل حالنا وحال المسلمين إلى أحسن الحال. اللهم ربنا لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافينا من بلائك قبل ذلك. اللهم بارك لنا في الرزق والعمر والحسنات ووفقنا للطاعات والعبادات يا ارحم الراحمين. يا الله سانن گنہن گر معافی عطا، سان ساری گناہ کر معاف. اے مولا اسلام اس کر حفاظت عطا، مسلمانن کر بلندی عطا، اسلام و غلب کر ہر جای عطا. یت محفل من یس حاجت اس کر روا، یس یت غم اس من سکرن رہا. یا اللہ سانن حال رحم، سانن عیالن پر رحم، سانن والدینن پر رحم. یم اطفال سارنی ہندی خواجت روا، یم آئی یم درائی سارنی کر حل مشکل. پروردگار آسان ساری گناہ کر معاف. یا اللہ نزول رحمت باران، یا اللہ نزول رحمت باران، یا اللہ تراو رحمت گرود. یہ زمین کرن سیراب، مخلوقات راو چاونا وکریش. پنن تمام مخلوقاتن پر کر رحم. یا اللہ چرندن پرندن ہن کر پاس، تراو رحمت باران. اللہم غیثنا غیثن مغیثا، اللہم غیثنا غیثن مغیثا، اللہم غیثنا غیثن مغیثا. اللہم امدر علینا مطرن غزیرا یا ارحم الراحمین. آئے مولا بیمارن بخی شفا، یہ وقت میں فیلم ازگارن من وطن پر اسپتالن من سفرن حضرن خاد خانن من امتبی بیمار لکڑ بیڑ سارنی کر شفائی کاملا. اے رب نام جان اس میں بیمار بلکی ہوئی آئی بیا خبر دی چونکہ سوچی وارا کال ساک مام میں بیمار واریا کال بیٹ بارال تمیز تکرن. اللہ تعالی شفائی کاملا آتا تمام بیمار انسان کے نکرو بحلی مشکل. میشہ محترم رضوی صاحب والد بیماری صاحب فراشی سیتی آز کل بستر از مزی، رب تمیز تکر شفائی کاملا آتا، شفائی آجنا کرو ستا. یہ محفل مزیمات فالایت رب چچی سانی حال معلوم، بہکن الگ الگ بائیت سجگ دلک حال زانن. ربا یس یہ حاجت اس کر روا ہوئیں، آئے ربا کرو خیلی مشکل. امت مسلمہ تھون محفوظ، عالم اسلام یہ فہم تھون محفوظ، عالم انسان یہ تھون محفوظ. امن سکون خواہ اس بہار، صحت و تندرستی ہوں دھاو بہار، رزق و روزگار خواہ بہار، تنگ دستی کر دور. یم بے روزگار ربا دخرت روزگار، کرو خرد روزگار عطا، رزق از روزگار از زراعت از فصل از باغات رسیاری. یا اللہ تنگی لاچری کاس کانش محتاج متھاؤ، یم اموات گمی سائن تعلق دار تمن سار نہیں کر مغفرت، تمام مومنین و مومناتن مغفرت، زندن کر ہدایت، بیمارن بخی شفا. یم نوجوان برہائے برائین کن مبتلا گئے بالخصوص منشیات میں گس یا سنتیائی خطرناک وبا چھ، اے ربا تم جوانن تک تجبا پس تمن کرد دین اک رغبت آتا، عشق رسول اک محبت اک جام کردک آتا. یا اللہ یمن اسید یہ محبت یا عقیدت یمن کر امیق اجر عظیم عطا، ات محبت اس کر یمن خلوصی دولت عطا. یہ مشن کر ان کامیاب اس، یہ سی دین اک مشن چھ اس، اعتقاد اک یہ مشن سوت الاولی کی نظم اس تحت چلن چھو. ربا یہ کر ان یہ نظم کامیاب، یا اللہ یمن اک یہ مرکز کر ان کامیاب، یمن اک یم طلبہ یہ زیر تعلیم یم بناو ملت اک دین اک بڑ بار خدمت گزار، بے بناو اک تقوی شعار عالم دین، پرہزگار عالم دین، تکبری نیج بچے دیکھ، بے راہ روی نیج سے یک محفوظ. یم اساتذہ کرام انتہائی پر خلوص چھے اس میلو مدی علماء نون ٹیم، ما شاء اللہ رب کرین یہ ست تقوی اس منتے خلوص اس منتے ہمدر دی اندر تی زیادہ ترقی آتا. بے یم تحریک اس چلاون ویل ادنا پیڑ آلاستہ مخلصین میلے اس اچھ بڑھ بار کامیابی ہے دیانا
انا دري مخلصان بو 100% هيك اشري كي دوكي كون شي غلط فهمي مگر بوچوز يقين ثاون ان شاء الله بهترين تيم چ تحريك سعود الاولياس بل بن ملي اولي بڑ هرمستان يمزن يت چلاون ويل چ بالخصوص ديانت دري من اندر چ الله تعالى ثيني ختم محفوظ ان شاء الله اتم ثيني قائم دائم بكرن خلوص زياد خو زياد عطا يوت اش عملن من خلوص کرو بعد توت گسو اس کامیاب يوت اس رضاي خدا تھاو توت بڑو برو برو ان شاء الله بكرن اس پانو ماي محبت عطا نفرت ني دي نجات عداوت ني دي نجات گستاخان کلامو ني دي نجات بے ادبی ني بچاي خدایا امتن کورن کر پرد جوانن کر هدايت يوتيون تھاو از قبول يت مرز اس امت ماي مرکز اس کر دن دگني رات چگني ترقي عطا نيرن نيرن کر بے گزاري جم گڑ کرنے کو ہندر کہ اگر کوئی شیر گو واقعی ہے گو آج شیر تو مگر تم ہے کہ نیرت پرواشن کے پگا کل کے مجھ کو دون درن دون ملاقات گاری لگاتار چالو تو ہے کہ دو ہس مس کوئی ساتھ یہ گھر گھر تے کہ تو ملاقات کرے یہ چھن بیڑ بار ضروری کریں گے یا تکلیف گس کوئی سپراڈ چھن ضرورت کیا سو ہے کہ نیرت پگا کل تم کل دی کہ گھر اوش کرے آج دو سے تھم یتی الحمدللہ اللہ تعالی نے انجام با عزت پر رب تھے سلامت استغفر اللہ تعالی ربی من کل ذنب و اتوب و صلی توبہ شام سن آد بد رون آد نورن فاقن ری آد ایک سیرون آغا لین آد مس باہ صدور یا نبی سالا علیکا یا رسول فعليك الله صلى دائما طول الدهر يا نبي سلام لك يا رسول سلام عليك حبيب سلام عليك صلوا صلاة والسلام عليك يا رسول الله صلاة والسلام عليك يا حبيب الله وعلى آلك وصحابك يا شفيعنا يوم الجزاء سنوار يزن سرينگر چھ تہ چھ پانی تحریک کی نظم حساب پر شو ڈسٹرکٹ سرینگر اکوئی مگر نظم حساب چھ تہ ز حساب نیم سنوار سب ڈسٹرکٹ بھی حضرت عیدگاہ عیدگاہ نہ میں تو تسن زہس کینٹس درگاہ پنی صاحب ضلع بنمی تحریک نظمی صاحب آگو درگاہ سب ڈسٹرکٹ بیا گو سنوار اس سنوار علاقہ بنوت سب ڈسٹرکٹ تحریک سعود الاولیاء تم رات شام ملاقات مے نش پتہ آئی تم یوت تہ تم گئی بڑ خوش الحمد للہ رب العالمین تمو کور رات محترم رضوی صاحب ست وعد یہ جھومر اندر کن لگن لائٹنگ جھومر بڑے آسان تم تمو دب ساری زی دمو پانے ان شاء اللہ رحمان اللہ تعالیٰ دین تم نور قبر ان شاء اللہ تہندین واتن زندن کرنک دلس نور عطا تو بیس تھو تہ تم نش تہ گزارش مرکز دیو اہمیت یہ یوت آئی مضبوط گھے یہ آگور چھنا یہ مرکز یہ نیرن رحم علم آب جو ان شاء اللہ رحمان اللہ تعالیٰ تھی سارے سلامت کامیابی کرنے واتا ات محبت اس کرنے رب اجر عظیم عطا یہ ذائع خیر کرنے واتا یا اللہ یہ محبت تھو من قائم دائم اس کر یت خلوص عطا سانن عرضین کر دستخط محبت اتنا شیز گوور صاحب یہ گوپال پور پڑ ہمدرد لکڑ عزیز بچا تمہیں باب صاحب گزرم رب کر تمہیں مغفرت گری کر احمد کر مغفرت بیس یہ شیز بیا کیا چھنا مظفر احمد تو کیا چھنا ارشد صاحب ہمدرد خاص امس بچار اس نوجوان باب صاحب مظفر صاحب سی گزرو حال حالی رب کر تمہیں تم مغفرت بیم یت ورس یا امہ برو تم مومن گزرے مت تم کر اللہ تعالیٰ مغفرت سانین حالن پہ کر رحم بی تم تین اللہ تعالیٰ اجر عظیم کر تم تا یہ میان غیر موجودگی مز تحریک
ذمہ دارن سے برابر روت کوپریشن کرن دو وابست تعلق حقدار ہر لحاظ روت تم انشاءاللہ بیش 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 عمر صاحب میڈیا سے وابست مچ امی بیمار رب تمام ان بخش شفا سانی آسان نرزین کردا رب یہ اس مونگ یہ خر سوری ادا یہ مانگنے روت تے پن فضل کرم سوری نیرن آرام سان نیبر انشاءاللہ اس بات ہوتا پیر ساری وسانی سلام و علیہم السلام وعلیہم السلام تو نیرن نیبر بولا اس تو پات پات یا تے تو پات نظر سر سید مو نظر کوئی نہیں سر سید مو بد کوئی نظر السلام علیکم